السلام علیکم ویور، کیا حال ہے؟ میں امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تساں سارے یوٹیوب چینل ݙیہدے پئے ملک اخلاق اور میں تہاݙا دوست۔ جیویں کہ تساں پچھوں ݙیہدے پئے سو، حافظ صاحب the hotel, چھپر والا ہوٹل مشہور ہے۔ تاں اڄ اساں سپیشلی آئے ٻیٹھے ہیں حافظ کول چاہ پیوݨ۔ تاں تہاکوں چاہ بݨا کے ݙکھیسوں اور ایں ٹاپک تے ڳالھ بات کریسوں اور سیاست دا، کہ نواز شریف دی یا پیپلز پارٹی دی یا پی ٹی I دی۔ تاں سب توں پہلے اگر ساݙے چینل تے نئے ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کر گھنو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ حافظ صاحب، کیا حال ہے؟ ٹھیک۔ حافظ صاحب، تہاݙی سپیشل اساں چاہ پیوݨ آئے ہیں۔ مارکا سامݨے ݙیہدے پئے سو، آئے ٻیٹھن۔ تاں چاہ ریڈی ہے، تیار کریندے پئے وے؟ انشاءاللہ لکڑیاں کم ہن، لکڑیاں کٹ کے تینوں چاہ اسے بݨا ݙینے۔ واہ بھئی واہ، واہ بھئی۔ حافظ صاحب ہݨ آہدے پئن کہ لکڑ کم ہے، لکڑ کٹیندے پئن، اے والا اتھاں سامݨے چلھ پیسن، ݙیہدے پئے سو۔ تاں تہاکوں چاہ پی لینے ہیں، نال نال رہسو۔ حافظ صاحب نے لکڑیاں سٹ گھدیاں۔ سپر بسکٹ دا ایہ سڑیندا پئے ہیں، ایندے نال مطلب جلدی بھا لڳسی۔ او جی۔ جمعے دی ݙینہوار ہے، لوک جمعہ پڑھیے نے، ماشاءاللہ۔ جمعہ پڑھݨ توں بعد ولا اے سپیشل آندن حافظ صاحب دے ہوٹل تے اتھاں چاہ پیوݨ، ݙیہدے پئے ہوسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ اے تساں حافظ صاحب دی سپیشل چاہ پیوݨ آئے وے؟ جی جناب، حافظ صاحب کی چائے پینے آئے بھائی سپیشل۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ویور ݙیہدے پئے سو، حافظ صاحب بھا تاں ٻال گھدی ہے۔ ہݨ کھیر بھرݨ ڳئے ودن اندر اپݨے کچن اچوں۔ حافظ صاحب دیگڑی رکھ ݙتی ہے ماشاءاللہ۔ حافظ صاحب، ڈیلی تہاݙا کتنا کھیر لڳ ویندے چاہ تے؟ تقریباً، تقریباً۔ کتنا لڳ ویندے؟ مݨ کھیر دا ݙو۔ مݨ کھیر دا، ماشاءاللہ۔ تساں حافظ صاحب the hotel ݙیہدے پئے سو، ہک دیسی ماحول the hotel ہے۔ تے حافظ صاحب دی زبانی تساں سݨیا ہوسی کہ او آہدن میݙا ڈیلی اتھاں ہک مݨ کھیر دا لڳ ویندے چاہ تے۔ اے حافظ صاحب ہݨ برتن اپݨے ٻاہر کڈھیندے ودن۔ اڄ جمعہ ہا، جمعہ نماز ونڄ پڑھی نے، ولا کچن وچوں برتن کڈھیندے ودن۔ تاں ایندے گاہک ماشاءاللہ ݙکا ڳئے نے، سمپل جیہاں ایویں ہوٹل ہے، لوک تلے ٻیٹھن۔ صرف ایندی چاہ اچھی ہووݨ دی وجہ کولوں لوک اتھاں چاہ پیوݨ آندن۔ حافظ صاحب، کتنا عرصہ تھی ڳئے تہاکوں ایں ہوٹل تے کم کریندے ہوئے؟ ساݙا جدی پشتی ہوٹل ہے سو جی۔ اچھا۔ پراݨے دور دا۔ اچھا۔ او ساݙی پشت پشت چلدی آ رہی ہے۔ اچھا۔ آ ڳئی جی بھائی۔ اچھا، تہاݙے مقصد اتھاں روزگار اچھا تھی ویندے ایں ہوٹل؟ جی ہاں بھائی جان۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویسے ایں ہوٹل دا ہݨ تاں اتنی مشہوری تھی ڳئی، ایندا کوئی توں سپیشل ہک ایں ہوٹل دا ناں رکھ۔ ابھی سوچ رہے ہیں بھائی جان، کہتے ہیں ابھی سوچ رہے ہیں یار، اچھا۔ جو بھئی جگنو ہوٹل ناں رکھنا ہے۔ جگنو ہوٹل، ماشاءاللہ۔ حافظ صاحب آہدن پئے میں ہݨ اپݨے ہوٹل کوں تھوڑا جیہا پروفیشنل بݨانا، ایندا ناں رکھینا جگنو ہوٹل۔ ٻہوں ہی سمپل ہوٹل ہے، سادہ ہوٹل ہے جوان دا۔ پاݨی گھناں؟ پاݨی نہیں گھننا یار، میرے زبان۔ حافظ صاحب پتی سٹ ݙتی ہے۔ لکڑی دی چاہ بݨا کے پیوݨ دا ٻیا مزہ ہوندے، ماشاءاللہ۔ جند وݙا، پاݨی تاں پیا۔ گلاس ہی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دودھ پتی ہوندی ہے استاد یا ایندے وچ پاݨی شاݨی سٹیندے وے تھوڑا بہت؟ نہیں، خالص دودھ پیندے ہیں سر۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ نہیں، منجیاں دا۔ ایں ڳالھوں تیرے کم کوں ݙیکھ کے تاں کافی سارے لوک آئے ٻیٹھن تے چاہ پیوݨ اندر ہی ٻیٹھن تے۔ ہݨ چاہ تیار تھی ڳئی، چاہ تیار ہے؟ او جی، تیار، تیار ہے بھائی جان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں جی۔ عوام دینے، عوام ٻیٹھی ہے بہت ساری سئیں۔ پاؤ سئیں، پاؤ، تہاݙے انتظار اچ ہن۔ جی سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاہ دی رنگت تہاکوں ݙسیندی پئی ہوسی۔ چاہ تیار تھی چکی ہے ماشاءاللہ، ݙیہدے پئے سو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ چس آسی بھیا۔ شاہد بھائی، گھٹ بھر کے ݙسیسو کیویں بݨی ہے چاہ؟ ہاں بھائی، اے ہݨ ݙسݨے پئے۔ بھائی اعلیٰ، زبردست ہے۔ ویڈیو ݙسیندے ٻیٹھو یا ویسے؟ نہیں، نہیں، ویسے۔ بہترین۔ پیسو تاں پتہ لڳ ویسی۔ ماشاءاللہ۔